بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سوار ہے اڄ 12 تاریخ جمادی الاول دی، 4 تاریخ نومبر دی اور 20 تاریخ کچے دی۔ میں ممتاز طارق، تساں دی وکھری ڳالھ۔ امید کرنا سارے سڄݨ خیر صلا دے نال سو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ لاہور دے وچ ہک ڳالھ تھئی ہے، میں اوں تے ڳالھ کرݨ ضروری سمجھساں۔ اوندے علاوہ مٹی دے وچوں سونا ملے، اوہی سینکڑاں ارب ڈالر دا۔ او ملے وی اولا پاکستان دے وچ۔ ایندے اتے تھوڑی جہی ڳالھ کریسوں۔ اوندے بعد ہک سرائیکی دے وچ لفظ ہے ندری۔ اے اساں عموماً آہدے ہیں کہ یار فلانا بندہ وݙا ندری بندہ ہے یار، یعنی منہ دے اتے مکر ونڄݨ والا۔ اوندے اتے تھوڑی جہی ڳالھ کریساں، لیکن اوں کنے پہلے میں ہک خبر ݙیندا پیا ہم کہ رول آف لا انڈیکس بݨدی ہے، ہک عالمی ادارہ ہے، او بݨیندے۔ تے انہیں 145 ملکاں کوں انڈیکس دے وچ رکھے۔ پہلے نمبر دے اتے کوئی مسلمان ملک نہیں، ڈنمارک جیڑھا ہے، او پہلے نمبر دے اتے ہے۔ یعنی پوری دنیا دے وچ قانون دا نفاذ، قانون دا حصول جتنی بہتر تھی سڳدے، او ہوں ڈنمارک دے وچ ہے۔ اور ساݙا نمبر پتہ ہے کتنا ہے؟ ساݙا نمبر ہے 130واں۔ 130واں، تلو دے چند ملکیں چوں ہک ملک ہوں اساں۔ بھلا تساں تھوڑا جہا ونڄ کے ݙیکھو، سمجھݨ دی کوشش کرو، اے جیڑھے جج ہن نا ساݙے، انہاں دیاں مراعات ݙیکھو، انہاں دیاں تنخواہیں ݙیکھو، اور اے جے تے جیندے رہ ویندن، گھندے رہ ویندن۔ خبر ہے انہاں دے بھلا وارثیں کوں کجھ ملدی ہوسی، میں خاص علم کائنی۔ کیا انہاں دا ضمیر مطمئن ہوندا ہوسی کہ ساݙی کارکردگی تے اے ہے کہ اساں تلو والے ملکیں چوں، چند ملکیں چوں، تے اساݙا اے سارا سب کجھ جیڑھا کجھ گھندے پیوں، اے ٹھیک گھندے پیوں؟ ہݨ میں ڳالھ کریساں لاہور دی۔ لاہور دے وچ ہک بوتلے نال بھریا ہویا ٹرک ڈھٹھے۔ ڈھٹھا کیندے اتے وے؟ رکشے دے اتے۔ اوں رکشے دے وچ ٻیٹھے ہوئے چار بندے موقع دے اتے مر ڳئے۔ لیکن او لاشاں جیڑھے ہن بندے دیاں، او روڈ دے اتے پیاں ہن چا۔ بندے بوتلاں چاوݨ دے وچ مصروف ہن۔ کریٹیں دے کریٹ چاتی ویندے ہن، پیٹ دے پیٹ بوتلاں دے چاتی ویندے ہن، گھیلی ویندے ہن۔ کہیں کوں اتھاں مجمع کوں موجود بندے دے وچ اے احساس کائنا کہ اے چار یار بندے مر ڳئے، ایندے تلے آ ڳن۔ اساں ہݨ ایندا تاں پتہ کروں، انہاں کوں سنبھالوں، ݙیکھوں۔ شاید کوئی بندہ انہاں دے وچوں بچ سڳدا ہووے، اونکوں ہسپتال پہنچاؤں، اونکوں سانساں ݙیوݨ دی کوشش کروں۔ نہ، ہر بندہ ایں کوشش ہے کہ میں زیادہ کنوں زیادہ بوتلاں چا ونڄاں اتھاں۔ یار، افسوس تھیندے ایجھے رویے کوں ݙیکھ کریں۔ شاید ساکوں عروج دے اتے آوݨ دے واسطے ٻہوں سارا ٹائم لڳسی، ٻہوں سارا۔ اللہ اساݙے حال دے اتے رحم کرے، لوکیں کوں سمجھ عطا کرے۔ ہݨ میں ڳالھ کریندا پیا میں مٹی دے وچوں سونا، اے مثال مشہور ہے کہ فلانا سئیں ہتھ لاوے مٹی کوں تاں سونا بݨ ویندی ہے۔ تہاݙی مٹی دے وچ سونا رکھے اللہ تبارک و تعالیٰ نے۔ پاکستان دے وچ 686 ارب ڈالر دے سونے دا تخمینہ لایا ڳئے۔ او سونا کتھاں ہے؟ تربیلا ڈیم دے وچ۔ تہاݙے ذہن وچ اگر اے ایہا ہے ڳالھ کہ سونے دیاں ایویں سلھاں ہوندین، دکاں ہوندین تاں ونڄ کریں چا گھنیندے، اے نوے۔ سونے دے چھوٹے چھوٹے ذرے ہوندن ریت دے وچ، مٹی دے وچ۔ تے انہیں کوں چھاݨ کریں، انہیں ذرات کوں ولا یکجا کیتا ویندے، پچھے تہاݙی مرضی سلھ چا بݨاؤ، پچھے بسکٹ چا بݨاؤ یا جیڑھی شے چا بݨاؤ، سونا ایں کیفیت تے نکلدے۔ عموماً جتھاں دریا ملدے ہوسن چند آ کے، اوں جاہ دے اتے سونا ہوسی۔ یا دریا دے کنارے دے اتے تہاکوں مل سڳدے تھوڑا۔ ہݨ پتہ نہیں کتنے سالیں کنوں دریا دے پاݨی پہاڑیں توں تھی کے آ کے ہوں تربیلا دے وچ ڈھاندے کھڑن۔ اتھوں دا تجزیہ جیڑھے ویلے کیتے نے مٹی دے وچ سونے دے ذرات دا، اے ہک رف اندازہ لڳے کہ 686 ارب ڈالر دا سونا اتھاں موجود ہے۔ اوندی سروے تھئی ہے باقاعدہ، اوندے سارے لیبارٹری والے جانچ پڑتال کیتی ہے، تخمینہ ایہو لائے نے، حکومت کوں ݙسا ݙتے نے کہ ایندے اتے کم کرو تے اتنی سونا لاتھے وے اتھاں۔ اللہ تعالیٰ رحم کرے، پاکستان دے جیڑھے حالات ہن، شاید رب راضی تھی پووے تے ساݙیاں مشکلاں آسان تھی ونڄن۔ ویسے سونا نکلݨا چاہیدا ہے، اساں ڈھیر عذاب کھا گھدن، لوکیں دیاں پریشانیاں، لوکیں دیاں مشکلات، چلو اوہے ایزی تھی ویسن۔ لیکن ہک سوال آٹومیٹک ذہن دے وچ آندے، کہ یار اے غریب تک تاں پڄسی کائنا، اے آپ وݙے وݙے کھا ویسن، کیونکہ حالات ہی ایہو جہاں ہن۔ کوئی امداد آندی ہے، کوئی پیسہ آندے کݙاہوں ٻاہروں، کوئی قرضہ چویندے، کوئی کجھ تھیندے۔ اے لوک اپݨے سکھ سہولت دے واسطے زیادہ استعمال کر ویندن۔ حقیقت ہے کہ تہاݙے اساݙے اتے انہیں پیسے دے وچوں ٻہوں تھوڑے پیسے آ کے لڳدن۔ تے اے عوام دے وچ جیڑھا اعتماد بݨیا کھڑے، اوندی عکاسی کریندے۔ یقین کرو، جیں کوئی ڳالھ کیتی ہے، او آہدن ساݙے کہیں کم دا۔ اے تاں کھا ویسن اوہے وݙے گودے، اساکوں ملسی کائنا۔ بہرحال، ہک خوشی دی ڳالھ ہے، میں تہاݙے نال شیئر کراں چا۔ متاں اللہ تبارک و تعالیٰ پاکستان دے ݙینہہ پھیر ݙیوے۔ ہݨ ڄلدوں اوں ڳالھ والے پاسے، میں تہاکوں ݙسیا ندریہہ بندہ۔ پراݨے زمانے دی ڳالھ ہے، ہک ݙاݙا پوترا، ٻال تے ہک ݙاݙا اوندا کٹھے ٻیٹھے ہوندے۔ تے او ڳالھ پیو کرے ہا یا کوئی ٻیا کرے ہا، اونکوں سݙیندے ہن۔ ٻال کوں ایویں پیار کنیں آہدن چا، کاوڑ وی ہوندے، سوئر آ، وے سوئر آ۔ اے آہدن، ساݙے پاسے اے رواج ہے۔ پچھوں ٻال کوں تجسس پیدا تھیا ہے، اے سوئر کیا بلا ہوسی؟ پچھوں ݙاݙے نال ٻیٹھا ہوں، ہائے ݙاݙا، میکوں جو ابا لحظے لحظے یا او با فلانا سوئر سوئر سݙیندن، اے سوئر ہوندا کینجھا ہے؟ اوں آکھیا ابا، ایویں مینہ دا جیڑھا کٹا کھڑے تھیا، او کھڑے تھیا۔ اے ایہو جیݙا ہوندے، سوئر ہینجھا ہوندے۔ ٻال ولا سوال کیتے۔ اونکوں ولا کوئی ٻی مثال ݙتی ہوسی، ولا ٻی مثال ݙتی ہوسی۔ او ٻال ہا، او ولا ولا پچھدا رہ ڳئے۔ چھیکڑ جیڑھے ویلے ݙاݙے کنے سارے ایہے مک ڳئن۔ پچھے ݙاݙا کک تھی تے پیا آہدے، ابا ہنج میکوں ݙیکھ چا، میں آلی کار ہوندے۔ ہوندی ڳالھ آلی کار، ندریہہ انسان، منہ دے اتے مکر ونڄݨ والا بندہ، او ݙیکھݨا ہووے تاں حکیم شہزاد کوں چا ݙیکھو۔ ریحان طارق کوئی صحافی ہے، اوندے نال انٹرویو ݙتے سے، کوئی بڑا شوق ہا انٹرویو ݙیوݨ دا، میڈیا دے اتے بھلی میں آواں تے لوکیں دے وچ ہݨ اپݨا ناں تھاں بݨاواں، کیونکہ خان صاحب سیاست تے ونڄݨ چاہندن نا، بھلا لوہا پاڑ کنوں مار خور بݨ ڳئن ہݨ۔ تے اوندے ہتھیں آ ڳئے، کوئی 1.75 گھنٹے the interview ہا، میں سارا ݙٹھم شوق کنے۔ یار کیا کمال بندے دھوتے ایکوں، لیکن کیا کمال بندہ سامݨے ٻیٹھا، ہر ڳالھ کنے پھر ڳئے۔ او مہاجر آہدے رہندن کہ نہ مانوں گے نہ جھوٹے ہوں گے۔ اے نہ منے نہ اے کوڑا تھئے۔ جیڑھی ڳالھ تھئی ہے، اے اے آئی جنریٹڈ ہے۔ اے ویڈیو میݙی نہیں، اے اکاؤنٹ میݙا نہیں، اے ویب سائٹ میݙی نہیں، اے دوائی میݙی نہیں۔ شکر ہے ٻال اپݨے کوں منی ہے، او نصیب الرحمان صاحب ٻیٹھے ہن جو اے میݙا پتر ہے۔ ایندا میں کہ آہدے بھلی اے اے آئی جنریٹڈ ہے، میݙا نہیں۔ ہݨ جیڑھے ناویں دی تیں کھٹی کھادی ہے، جیڑھے ناویں دی تیں نمائش کیتی ہے، جیڑھا ناں اپݨے ہتھ نال چیز چا کریں ویچی ہے، ہوں کنے پھریا ٻیٹھے۔ اے تاں میݙی دوا نہیں، اے تاں میݙی ڳالھ نہیں، اے میݙا اکاؤنٹ نہیں، اے میݙی ویڈیو نہیں۔ ہر چیز کنے مکردا ڳئے بندہ۔ تساں اگر انٹرویو ݙٹھا ہوئے، میں ݙٹھے صحافتی لحاظ دے نال، اوں آدمی کوں وی میں ٹھیک نہیں آہدا، کیونکہ او وی بعض جگہیں دے اتے اوور تھی ڳئے۔ ایسے ایسے الفاظ الا کے ڳالھیں کر ڳئے جنہاں ہک صحافی کوں نہیں الاوݨا چاہیدا۔ لیکن اوں کمال دا بے عزت کرݨ دی کوشش کیتی ہے، لیکن ایں بندے دے وچ ایسی کوئی چیز کائنی جیڑھی اینکوں تھوڑا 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 جہاں وی شرمندہ کر سڳے۔ اور میں اے ݙیکھ کے سوچیندا پیا ہم کہ ایسے بندے یار کامیاب ہن۔ ایں بندے دے وچ ہک کامیاب سیاستدان ٻیٹھے۔ سیاستدان ایہو کجھ تے ہوندے، وعدہ کرݨے، مکر ونڄݨے، ہا تاں تیݙا اے کم کریساں، تیݙی پل پوا ݙیساں، تیکوں سولنگ لا ݙیساں، تیکوں سڑک بݨوا ݙیساں، بݨدیاں کائنی۔ اوہی آہدن وعدہ کیتے ہو، وعدے کرݨے کیا حرج ہے، پورا اساں کرݨے، کروں یا نہ کروں۔ اے اوہو جہاں بندہ ہے۔ اور عوام دے وچ جتنا ایکسپوز کہیں بندے کوں کیتا ونڄ سڳدے، اوں بندے نے اینکوں کیتے۔ ولا وی میں سوشل میڈیا توں ݙیہدا پیاں، کجھ لوگ ایندے حق دے وچ ڳالھ بات آ کے کریندے پئن۔ تھیندی حیرت ہے یار، ایندے بعد وی تساں ہونکوں سپورٹ کریندو تے پچھے یارا ساݙا قصور کائنی۔ بہرحال حکیم دا مکو چنڳا ٹھپیس۔ میں پڑھدا پیا ہمی کہ ایں بندے جیندا جیندا انٹرویو کیتے، او کہیں نہ کہیں ڳڑے دے وچ آئے۔ ہݨ ݙیکھوں حکیم شہزاد دا کیا بݨدا ہے۔ اللہ تبارک و تعالیٰ ساکوں شرم حیا عطا کرے، ساکوں زبان دا اور دل دا سچا ہووݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے نے مال، رزق، شان، شرم دی خیر ہووے، تساں وسدے رہو، جتھ پیر ہووے اتھے خیر ہووے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھے۔ میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔